биё. Салом алейкум ака. Ака пешонуда омада, мега бинимша. Майлаш, гӯед дарояд. марҳамат бародар, чӣ хизмат кунем шумода? акаҷон, ман ба нияти кор кофтан ба инҷо омадам. агар ягон ҷойи кори холӣ бошад, ба кор мегирифтед? мутаассифона дар корхонаи мо ҳозир ягон ҷойи корӣ холӣ нест бародарҷон. салом алейкум. Салом. акаҷон, ман ҷойи кор кофтистам. агар бошад, ба кор мегирифтед маро? Не ҳама банд аст. Наметонам. ҷойи холӣ нест? Нестай холӣ. хуб, фаҳмо. раис, поёнда шуморо мепурсанд. салом алейкум. акаҷон, ман кор кофтистам. ягон кор бошад, агар ҳамин ҷо кор мекардам? кор? ҳо ака. кор нест сай кор. Надорем кор. акаҷон, ман ба нияти кор кофтан ба инҷо омадам. агар ягон ҷойи кори холӣ бошад, ба кор мегирифтед? мутаассифона дар корхонаи мо ҳозир ягон ҷойи корӣ холӣ нест бародарҷон. исто, охир ҳамаш хуб мешавад. ман албатта ба ту ваъда медиҳам ки соҳиби пул ва хонаву дар мешавӣ.
من دیگر این خیل زندگی کردن نمیتوانم. تو نودبرا هستی. به خونه پدرم میروم. خیریت که پدرم در روزی زاد روزم همین خانه رو توفه کرد. نباشد با تو برین این مردک نوعهده‌برا در 100 سال صاحب این گونه خانه شده نمیتوانستیم. ایستو، آخر همش خوب میشود. من البته به تو وعده میدیم که صاحب پول و خانه و در میشوی. من دیگر به تو باور نمیکنم. تو نامرد هستی. با تو زندگی کردن حیف است. تو نامرد هستی. تو نودبرا هستی. با تو زندگی کردن حیف است. کومیل؟ یک پیش کومیل بریم؟ سلام علیکم کومیل. سلام علیکم акаи Нуриддин ҷон. چی شد گریه میکنی؟ سازی ака ҷон. ها کومیل جان، من میتوانم به شما یاری رسانم تا که اشک نریزی. شما به من یاری رسانید؟ چی طور؟ شما آخر حتی عروبچه خود را به حرکت در آورده نمیتوانید. باز به من یاری میرسانید؟ برادر، شما از چی شکایت دارید؟ چی مشکلات دارید؟ میدانی مرد باید در زندگی گریه نکند. акаи Нуриддин ҷон, من در زندگی طالع ندارم. کومیل جان، بیا یک مصلحت میکنیم. من پایهای تو رو با 1 میلیون میخرم. اگر پایهایت نه، پس دستایت رو با 1 میلیون میخرم. میفروشی؟ تو را نفهمیدم. درست‌تر فهمان؟ نباشد گوش کن. کومیل جان، چه خیلی که مرا میبینی؟ دست و پایهای من معیوب است. حتی عرابچه خودم را به حرکت در آورده نمیتوانم. بر زمین همه این نگاه نکرده دل شکسته نیستم. شکرانه آن را میکنم که با همه اینقدر نقصانهای مادرزادیم زنده ام، میبینم، سخن گفته میتوانم. پس به تو یک چیز را میگویم. در زندگی دل شکسته نباش. تو بازوی با قوت داری. هیچ محل پیش زندگی گریه نکن. از خدا شکر گزاری کن که تو صحت و سلامت هستی. اگر یگان گپم خطا باشد بخشش. می رویم. زندگی به غایت پر حکمت است. پر از پستی و بلندی هاست. پر از تضاد و مشکلی هاست. هر یک لحظه ای عمر انسان، هر یک حادثه و واقعه‌ای که کس به گرداب آن میافتد امتحان است. سنجشی ازلی ناگزیر است. نیکبخت کسی است که این را درک میکند و از دشواری‌های حیات روح افتاده نمیشود. برعکس، مردانه استوار ایستاده هر یک مشکلی را با عقل سالم و خرد حل و فصل میگرداند. نکوکاری و لطافت آدمیزاد خوش است. پس حق تعالی از او راضی میگردد.